السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي لاباج 29 صفحة 29. إذا دائما أنجزوا ثم صححوا من خلال الفيديو. إذا نبدأ مع التمرين رقم 24 l'exercice 24. Donc A, B et C et D sont 4 points non alignés يعني non alignés غير مستقيمية n'appartiennent pas à la même droite كتنتميش نفس la ligne la droite. Donc il y a هذه. Donc placer les points R, S et T milieu respectif يعني منتصفات على التوالي دي سيغمون ديال القطع A B و B C و C D. Donc ملي كنحسبوا دي respectif يعني الاولى مع الاولى R الميليو ديال A B S الميليو ديال B C و T الميليو ديال C D. Donc R هي الميليو ديال A B. إذا عندنا هو الشكل. إذا إما نستعملوا مسطرة ونقيسوا لا ميزور ديال هاد السيغمون ونديفيزيو باغ دو نقسموا على جوج، أو نستعملوا البيركار. إذا البيركار إلا بغينا الميليو ديال أ بي دونك كناخدو قياس في البيركار كيف ما كان. المهم غير ما تكونش قل من النص ديال أ بي ومتتكبرش بزاف عاوتاني، يعني ديما قرب شويه لأ بحال هكايا. إذا هنايا غنديرو قوس في الأعلى وقوس في الأسفل من بي بنفس هذاك القياس كنحطوه في أ وكنديرو قوس في الأعلى وقوس في الأسفل. دونك فين تلاقاو لينا النقطتين أو لي بارونتيز. إذا غنصيلو هاد النقطة مع هاد النقطة، ولكن كنديرو غير الميليو فقط، حنا باغيين الميليو. دونك هادي إغ. دونك بنفس الطريقة غنديرو إس ديال بي سي. إذا نقدر هنا نستعمل غير مسطرة مثلا إلا بغيت، ما بغيتش نقدر ندير بيكار. إلا كان القياس غير مضبوط من الأحسن بنفس الطريقة غنوضع في بي لأن أنا باغي الميليو ديال بي سي. دونك نقرب شويه للسي. إذا كندير قوس في الأعلى وقوس أو قوس في اليمين وقوس في اليسار، ثم في النقطة في الرأس الآخر سي. إذا لاحظوا ما تلاقاش ليا القوس غادي نعاود بي. إذا نفس الشيء ما تلاقاش القوس إذا غنعاود بي. إذا غنطول هاد القوس هذا وهذا. إذا هادو هاهما تلاقاو نعاود عاوتاني سي، يعني كنبقى نزيد فيهم حتى كيتلاقاو. دونك هاهما تلاقاو دابا. إذا هاد البوان هادي مع هاد البوان هادي وغنلقى الميليو. دونك الثانية اس ديال بي سي، اس ديال بي سي ثم تي ديال سي دي. دونك سي دي إذا نشوف القياس ديال المسطرة إلا كان هنا إذا تقريبا راه فيها 6. إذا باغ دو غتعطيني هنايا 3. دونك هادي تي. Très bien, tracez les droites RS et ST. Donc RS, HR, HS. RS و ST. ST هو هذا. Bien. La troisième question, tracer la droite B1 parallèle à RS passant par T. Donc, on a rendu le موازي parallèle موازي RS ولكن passant par T. Donc RS هو هذا غنديرو الموازي ليه passant par T، يعني غيكون تقريبا من هنا باش يكون موازي ما يتقاطعش معاه. دونك هنايا ديما في الموازي كنستعمل ليكير. دونك انا بغيت الموازي parallèle à la droite R اس. دونك نرسم عليه واحد العمودي بيربونديكولير على ار اس، حيت ديما الا بغيت التوازي خصني ندير بيربونديكولير هو الاول. دونك غنديرو هنايا خفيف لان غادي نمسحو، ومن بعد غندير بيربونديكولير على هذاك اللي رسمت باسون باغ تي وكيجيني توازي باراليل. دونك هنا نمدد. دونك هذا هو هنا هذا وهذا سون باراليل. دونك سميتو دي ان. دونك هذا دي ان. هاد الاقواس هادو يمكن تمسحوهم ملي كتساليو من البيركار كتمسحوهم. tracer la droite D2 parallèle à ST passant par R. donc parallèle à ST غادي نحط ليكير الكوس على ST passant par R. donc ST هو هذا. اذا غنحط عليه الكوس
باش نرسم عليه واحد البيربونديكولار عليه غير خفيف لان غنمسحو من بعد اذا ما بانش مزيان. نعاودو مثلا هذا، ومن بعد كندير بيربونديكولار على هذاك اللي رسمت عاوتاني مره اخرى. يعني الا بغيتي التوازي كترسم التعامد جوج المرات. دونك هو هذا. دونك هذا سميتو دي دو. هنا لا quatrième question, que peut-on dire des droites D1 et D2? Donc D1 و D2. دونك هنايا ما كايناش بيناتهم زاويه قائمه. هنا رسمنا باراليل ديال هذا. دونك D2 هو الباراليل ديال TS و D1 هو الباراليل ديال RS. دونك D1 و D2 غير متقاطعين فقط سيكونس. دونك شنقولو؟ نقولو D1 et D2. Donc D1 et D2 sont séquences متقاطعين. Très bien, l'exercice 25. Donc A, B et C sont 3 points non alignés. يعني غير مستقيمية، ما كتنتميش نفس المستقيم فعلا. هي مكايناش في نفس المستقيم. Tracer la droite D1 perpendiculaire à la droite AB passant par C. Donc نرسمو perpendiculaire على AB لكن passant par C. إذا هذا هو la figure. إذا perpendiculaire à la droite AB يعني غنحط ليكير على AB بحال هكا، ولكن passant par C إذا غندوز من سي. وفعلا هي في لا فيغور اللي كاينه في الكتاب. الا بغينا البيربونديكولير على ا بي و باسون بار سي يعني مرة نحطو ليكير على ا بي ونشوفو بعدا واش هنا زاوية قائمة. تقريبا راه هو واحد شوية. دونك هنايا مكايناش اونغل. تقريبا راه كاين واحد شويه شي. دونك هنايا كاينه بيناتهم شويه زاويه قائمه. دونك غيكون هو النيس. دونك ملي تحطوا ليكير الكوس هنا على ا بي وترسموا باسون بار سي راه غيجي هو الاخر نيس، يعني مفاوتينه واحد شويه. دونك نديرو روج باش يبان. دونك هنايا اونغل droit. هذا D1. Tracer la droite D2 perpendiculaire à BC passant par A. إذا perpendiculaire على BC و passant par A. إذا هنايا perpendiculaire على droite BC غنحط ليكير على BC et passant par A يعني من هنا et je prolonge la droite. Donc هذا D2. Très bien. Tracer la droite D3 perpendiculaire à AC passant par B. إذا هاد المرة على AC. على AC et passant par B. donc غيجي تقريبا تاني هو هذا. دونك هنايا نقلبو القوس على AC بحال هكا. دونك على AC et passant par B. دونك هنايا على AC et passant par B. دونك غيجي هو هذاك اللي مرسوم تقريبا هو النيت. دونك هذا هو D3 D1 D2 et D3. Très bien. Donc que peut-on dire des droites D1 D2 et D3. دونك هنايا تقريبا D1 هذا و D2 هذا و D3. دونك تقريبا كيتلاقاو في نقطة وحدة. هادشي اللي بغا يقصدو. هما راه خاطئين واحد شوية في الشكل. دونك D1 D2 et D3 sont séquentes
A la même, ou bien au même point. في نفس النقطة. Très bien, on passe à l'exercice 26. Donc, placer les points A, B, C, D et E tels que. Donc, غنوضعوا هاد النقاط A, B, C, D et E ولكن tels que à condition بشرط A تكون milieu ديال BC. AD يكون perpendiculaire à la droite BC. DE est perpendiculaire à la droite AB. مثلا ندير فيها 6 مثلا BC ندير فيها 6 et je divise par 2 نقسم على جوج. donc BC وهنايا A هي A milieu de BC. donc A هي الميليو ديال BC. AD و BC sont perpendiculaires متعامدين. donc BC و AD متعامدين. donc هنايا غندير angle droit. ونمدد. دونك هنا هذه هي A. دونك هنايا A D D نديرها فين ما عجبني نديرها مثلا هنايا. دونك ها هي B C و A D سون بيربونديكولير. ولكن هنايا هذا B C حيت ولا دابا دغوات نقدر نمدو شويه. إذا من هنايا من B حتى ل C راه سيغمون ولكن في نفس الوقت كاينه في واحد لدغوات. هنايا DE perpendiculaire à AB. donc AB هو هذا و DE. donc هنايا DE نديروها فين ما عجبنا نديروها مثلا هنايا. donc ها هو AB و DE sont perpendiculaires. Très bien, l'exercice 27. donc on considère la figure ci-dessous. هاد la figure هذه. donc à l'aide d'un compas placer des points E et F sur la droite D tel que. donc هاد D هذا غنديرو فيه هاد E و F ولكن IE est égal à CA يعني la même mesure و IF est égal à CA. donc CA très bien. عندي CA هي هذه. donc IE إذا غنقيس هاد AC بالبركاب. donc رسموا بعدا لا فيغور. donc غادي نستعمل الكومبا IE égal CA. donc غنقيس هاد CA وغندير بحالها في IE. donc نعاود نشوف نتأكد هي هذه وندير قدها في IE. donc هذه هي نفس الشيء IF est égal CA يعني CA هو القياس اللي باقي عندي و IF. دونك الا درت هنا IF في نفس البلاصه غتجي F فوق E. دونك نديرها في الجهه الاخرى. نديرها هنا مثلا ونمدد هاد لادغوات هادي مثلا. دونك هادي هي IF. Très bien. Que représente le point I pour le segment EF. donc I اش كتمثل بالنسبه ل EF. donc I هي الميليو. I est le milieu de EF. علاش؟ لا قال لي علاش غندير باسكو غادي IE est égal à CA. غادي عطاوها ليا ها هي كاينه في لي دوني IE و EF كتساوي CA حتى هي. EF حتى هي كتساوي CA. دونك IE راه كتساوي EF حيت بجوجهم كيساويو CA. ولا كانت IE كتساوي EF إذا I راه هي الميليو ديال EF. Très bien, l'exercice 28. donc reproduire la figure ci-dessous. donc هاد الفيغور هادي غادي نعاودوها. donc غادي droite D فيه EF G. donc عندي واحد droite
HD فيه EF G EF G. عندي هنايا واحد لادروات دي بريم فيه H. دونك هنايا نديرو مثلا هنا دي بريم وفيه H. مزيان. دونك تراسي لو تريونغل EGH، تريونغل هو المثلث EGH. هو هذا EGH. Tracer la parallèle au côté GH passant par F. Donc on déroule le parallèle موازي GH passant par F. Donc là بغينا الموازي GH نحط الكوس على GH. هكا تقريبا مزيان. ومن بعد نحطو عاوتاني الكوس على هذاك اللي رسمنا، يعني ديما الباراليل التوازي كنرسمو التعامد جوج المرات. دونك هو هذا وهذا اي باراليل على droite GH passant par F. Cette droite coupe D' en A. إذا هاد لا droite اللي رسمنا كيقطع D' في A. دونك D' هو هذا، D' هو هاد البلو كيقطعو A. Tracer la parallèle au côté EH passant par F. دابا غنديرو الباراليل موازي ل EH passant par F. دونك EH هو هذا. دونك بغينا الباراليل ديالو passant par F. دونك غندير العمودي، لاحظوا العمودي على EH حيت هو اللي بغيت الباراليل ديالو. Donc cette droite coupe D' en B. إذا كيقطع ليا D'، هاد D' في B. إذا نمدد D' ديالك هذا، جو برولونج لا droite D'. إذا هنا كيقطعو فاش؟ جو كخوا B. دونك هادي B. La cinquième question A. Tracer les droites EA et BG. Donc EA ou BG. EA هذا EA هذا EA et BG. BG هو هذا. Bien. Donc, que peut-on dire des droites EA et BG? Donc, EA ou BG, donc elles sont parallèles. Donc, EA et BG sont parallèles. Donc, هادو متوازيين. إذا إلى هنا أنهينا تمارين صفحة 29. أتمنى أن تكونوا قد استفدتم، والسلام عليكم.